الرحمن الرحیم واذکر یاد کا بالکتاب بکتاب کے مریم واقع د مریم اذ انتبذت کلا چی جدا شوا من آلیا د کور والونا مکانا شرقیا په طرف د نور خاطبانی فاتخذت من دونهم وینی سلا آخواد دینا حجابا پردا فارسلنا راولی گمنگا الیا دیتا روحنا استاز اخبلا فتمثل لها بشرا سویا جوڑ شدیتا سڑے برابر قالت ویدی انی اعوذ بالرحمنی یقینا ز پناه غواړم په مهربان ذات سره من کاستانا ان كنت تقیا ان كنت اگر کئی تو تقیا پرهیزگار قال وی برشتی انما انا رسول ربک یقینا زما استاد دربستا لآبل لکی دا چوبا خمتا تا غلامن زکیا یو الک پاکو قالت ویدی انا یکون لی سرنگ بوی مالرا غلامن الک ولم یمسسنی بشر او ندر سیدلی ما تسڑے ولم اکو بغیا او نیم زکنجرائی قالا اوی پرشتی کذالکی امدک رنگ بھئی قالا ویلی دی ربو کی ربستا والی آئینن دادی پما بانی اسانا ولی نجالو دی دا پارا چو گرزی دی لرا آیتا للناس نخد پارا دا خلقو ورحمتنا و مہربانی مننا طرف زمونگنا وکان امرا مقضیا او د دا کار فیصله کړی شوی